پئے۔ فلائٹ الحمدللہ ساݙی جھکی جھکی ودی رہ ڳئی ہے، زیادہ اچائی تے کائنا ہئی۔ ویسے 1 گھنٹہ 40 منٹ ہئی فلائٹ the time, لیکن اساکوں 1 گھنٹے دے اندر اندر پچا ݙتے سی۔ اڳوں تہاکوں ایئرپورٹ ہی ݙکھیسوں، اے تساں ݙیہدے ہو۔ اے ہی وے سنگت قصیم دا ماحول۔ سامݨے تساں منظر ݙیہدے پئے کھجیاں۔ اتھاں جو ہی ہے نا، میں کیونکہ پہلی دفعہ قصیم آیاں تے اے ݙیہدے پئے وے۔ اے اساں سنگت قصیم پڄ ڳئے ہیں۔ اے ݙیکھو سارے جہاز لڳے کھڑے ہن۔ اے اتھاں کولوں ولا بس اچ ساکوں پیندے پئن۔ اے تساں ݙیہدے پئے سارے جہاز لڳے کھڑے ہن۔ فلائی ڈیل دے، فلائی ناس دے، سعودی ایئر لائن، اتھاں کولوں بسیں اچ پا کے اڳوں تہاکوں ایئرپورٹ دے اتے جیڑھا قصیم دا مین ایئرپورٹ ہے، اتھاں گھن ویسن۔ تے ماشاءاللہ سردار صاحب ہوݨیں کوں ٻاہر آندے پئن۔ تے سنگت ماشاءاللہ چنڳی بھلی اکٹھی تھئی کھڑی ہے، ویلکم کریندی پئی ہے سردار صاحب دا، سردار محبوب خان لنگاہ دا۔ اے ݙیکھو، کیونکہ اڄ شام کوں پروگرام ہے چیف آف حجاݨہ سردار اکرم خان حجاݨہ دا، شادی پروگرام ہے دوستیں وغیرہ واسطے۔ پاکستان اچ ہوندے اصل دی شادی نکاح وغیرہ، او چیز تاں کائنا ہوسی۔ اے سارے سنگت جیڑھی ہے نا سردار صاحب کوں ریسیو کرݨ آئے کھڑے نے ایئرپورٹ دے اتے۔ اے تساں ݙیہدے پئے وے، تہاݙے سامݨے بالکل سارے سنگت۔ کجھ ساݙے اپݨے جیڑھے اتھاں دے جدے دے ہن، او روانہ تھئے ہن ہک رات پہلے گاݙیاں دے اتے۔ تے ہݨ او وی آئے کھڑے نے اتھاں۔ اے ݙیکھو، باقی ساری ٹوٹل قصیم دی سنگت ہے تہاݙے سامݨے ہے۔ سارے دوست جیڑھے نا، او سردار صاحب کوں ملدے پئے نے، ݙیہدے پئے وے۔ تے ایں توں بعد ہݨ مجمع ہے سردار کالی خان پتافی دا تے امجد خان دا، امجد خان لشاری۔ انہاں دے مجمعے تے آ ڳئے ہیں سارے دوستیں نال۔ اے تساں ݙیہدے پئے وے۔ اے ویڈیو تہاکوں ساݙیاں ٹک ٹاک دے اتے ملسن، یوٹیوب دے اتے پورا ولاگ ملسی تہاکوں یوٹیوب دے اتے، فیس بک دے اتے۔ باقی جیویں تہاکوں پتہ ہے ٹک ٹاک دے اتے چھوٹے چھوٹے کلپ وغیرہ ہوندن جگہ جگہ دے، تے او ہی تہاکوں مل ویسن۔ کیونکہ سردار صاحب شروعات ٹک ٹاک کولوں کیتا ہئی، جیویں ویلا منڈا ہے یا باقی ہن، انہیں شروعات کیتی ہئی یوٹیوب کولوں۔ اے سارے گاݙیاں ساریاں ایئرپورٹ کولوں ہݨ آ ڳئن مزرعے دے اتے۔ مزرعہ یعنی کہ اتھاں کھجیں دا مزرعہ، جتھاں کھجیں دا باغ ہوندے، پینٹ مارکا چݨدن والے، اتھوں کولوں پوری دنیا اچ سپلائی تھیندے، سعودی عرب اچ ہی پوری دنیا اچ۔ اے تساں ݙیہدے پئے وے، ساریاں گاݙیاں ریسیو کرݨ آیاں ہن ایئرپورٹ۔ ہݨ ایئرپورٹ کولوں واپسی مزرعے تے آ ڳئے ہن۔ ماشاءاللہ۔ تے اے سنگت، روٹی the time تھی ڳیا، کھانے دا، ݙوپہر the time ہے۔ ماشاءاللہ، سردار کالی خان پتافی، امجد خان لشاری، باقی سنگت محبتاں ونڈین، محبتاں۔ ٻکرے وغیرہ بݨائے نے سردار صاحب واسطے، ساری سنگت واسطے۔ تساں ݙیہدے پئے وے سارا روٹی دا نظام ہے سنگت۔ ایندے ݙو پارٹ ہن، تہاکوں ݙوہیں یوٹیوب دے اتے جیڑھا نا مل ویسن، کیونکہ ویڈیو کافی ولاگ لمبا ہئی، تہاکوں پتہ ہے قصیم دا سفر ہی سارا کجھ۔ اے تساں سارا اپݨے سامݨے ݙیہدے پئے وے۔ سارے دوست ٻیٹھے ہن سردار صاحب نال۔ تے جئیں سنگت کھانا کھاوݨے آوے سو سارے۔ سارے سنگت ٻیٹھے ہن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے سردار عامر خان گاپا ٻیٹھے ہوئے تھیا۔ چاچا ریاض ہڑ ہڑ جیڑھا ہے۔ تے اے سنگت مزرعہ وے ݙیکھو پینٹ لاتی ہے تھئی مارکا، اے ݙیکھو ایݙو سائیڈ کولوں پیکنگ کریندے پئن، مطلب کہ انہیں کوں تقسیم کریندے پئن، کیڑھی کیڑھے حصے دی ہے، کیڑھی کیڑھے حصے دی ہے پیکنگ وچ۔ مطلب کہ جتنے دیاں نسلاں ہن، جتنے انہاں دیاں ورائٹیاں ہن، ساریاں جیڑھا نا انج کریندے پئن۔ ایں گاݙی دے اتے والے لݙیسن اینڈ which بعد وچ۔ اے تساں ݙیہدے پئے وے۔ اتھوں پینٹ چݨ کے آندن، اتھاں آن کے رکھیندن۔ اے سنگت تہاݙے سامݨے ہی وے پینٹ وغیرہ۔ اے ݙیکھو اتھاں مزرعے ہوندن، کھجیں دے باغ، اتھاں او پچھے چݨ کے مارکا ویندن۔ اچھا، اتھاں اے ودے ہاسے دوستیں آکھے اتھاں ہی ہک وݙا سمجھو سئیں اساں سرائیکی اچ آہدے بھاݨا، تے اتھاں آہدن شرکا کمپنی ہے اتھاں، او مال وغیرہ رکھی پئے ہوندن۔ او وی تہاکوں ݙکھیسوں ایندے وچ۔ تے اتھاں اے جیڑھا وݙے وݙے اتھاں سعودیہ شرکے نال مرئی، باقی او والا اتھاں ٹریلے جیڑھے نا وݙے کھیر آلے، او کھیر دودھ چا کے ویندن۔ اے تساں ݙیکھو سارے مزرعے ہن وے۔ اتھاں گسیم وچ اکثر کھجیاں ہن۔ اتھاں کھجیاں دا کاروبار تھیندے، کھجیاں the business تھیندے۔ لکھیں کروڑیں دی تعداد تے تساں ݙیہدے پئے وے۔ ݙیکھو کتنا سارا کھجیاں ہی کھجیاں ہن۔ جیویں سارے پاسے سندھ کراچی اچ، سندھ آلی سائیڈ تے کھجیاں تہاکوں نظر آسن۔ اے سئیں آ ڳئے ہیں اساں۔ تے چیف حجاݨہ، اکرم خان حجاݨہ، انہیں دا اتھاں ہی پروگرام ہے، ساری سنگت ہے۔ حیاتی ݙے ٹر ڳئی، تیݙے بعد حیاتی کم۔ پیار دی جھنجر ہے، تیݙے پیریں پیار دی جھنجر، پیار دی جھنجر ہے۔ ہک سچیا پاک تیݙی مرضی ہے۔ میں آکھیا ہا میں ولاں، میں آکھیا ہا تیݙی مرضی ہے۔ کچ قسمیں دا ہے ہتھ تیݙے۔ بن تیݙے کھلݨ دا ݙاں بھل ڳئے۔ بن تیݙے کھلݨ دا ݙاں بھل ڳئے۔ ہئی منہ تے کھل تیݙے ناویں دی۔ میݙا ہر پندھ تیݙے یادیں دا، میݙی ہر منزل تے۔ سنگت، اتھاں کھانے the time تھی ڳئے، اے تساں ݙیہدے پئے وے۔ اللہ مندیاں وغیرہ بݨیاں پیاں ہن، بعد وچ بیگ وغیرہ ݙتے ہن، ہر بندے دے اڳوں پیپسی، سلاد، رائتہ، الحمدللہ خدمت کیتی ہے حجاݨہ صاحب۔ اے ݙیہدے پئے وے سارے سنگت، ݙیکھ گھنو۔ ہر بندے دے اڳوں پیپسی، ہر بندے دے اڳوں لحم مندی، سلاد، رائتہ۔ تے بس کھانا کھاوݨ کولوں جئیں سردار صاحب فارغ تھئے نے، تساں ݙیہدے پئے وے پچھے سنگت ساری کٹھی تھی ڳئی ہے، سیلفی the time پچھے آ ڳئے۔ جتنا وی دوست ہن، پیا سردار صاحب دی ویڈیو بݨاوݨی، سیلفیاں بݨاوݨا، اے تہاݙے سامݨے ݙیہدے پئے وے۔ تے باقی سردار صاحب دے چینل کوں سبسکرائب کریسو تے ایکوں شیئر کریسو اپݨے دوستاں نال۔ تے ساکوں ݙیو اجازت، انشاءاللہ نواں ولاگ، نویں جا۔ اللہ۔